ٻه ٽي ڏوهيڙا ڀاء حاجي انور قمبراڻي جا، ڇو جو دادو هجي ۽ انور قمبراڻي نه هجي. يار ايڏي عادت ڪر، جڏان ڌپ تے پيش ڪٽيندا هوين، ڪني تاڻي تيڪون جوان هوندي هن، تون سڄا ڏينهن واڻ وٽيندا هوين. ويلي دا ٽاون وي گهر وچ اڌ رات ڪو جنڊ جٽيندا هوين. اڄ الله سڃاتئي چا قمبراڻي، ڪڏان گوڏ چ ساڳ پٽيندا هوين. پيارا دوستو، هاڻي ويهي ٻڌندؤ ٻه ٽي شعر جيڪي ڀاء جو حڪم ٿيو آهي. ابڙ دٻڙ ۾ ڪا سمجهه ۾ نه توهان کي آئي نه مون کي آئي. هڪ ڏينهن ميڪون يار آکيا، ادا عزيز لا ته ڏس ڪڏان سعودي ويسين. آکيس الله ڪريس ته خير نال ويسين، پر ڪڏهن واڳ وليسين. ميکيا جڏان خط لکيسين. آکيس اڏهين ويسين ته ميڏي لا وي ڀلا ڪهڙي شيء موڪليسين؟ ميکيا جيڪا تون طلبيسين. آکيس سعودي دے ماڻهو پڪي هوندن، تون ميڪون ته ڪون ڀليسين. ميکيا تون ئي ته ميڪون رويسين. آکيس آپ آسين ول قمبراڻي يا ميڪون اڏهين منگويسين؟ ميکيا جيوين تون فرميسين. جنهن ڪون عشق نہیں اندر وچ، وہ انسان نہیں، حيوان، قسم قرآن۔ جيڪو گڏ کان وڃ گلا ڪري، ادا عزيز لا اهو مرد نہیں، مروان اے، قسم قرآن۔ کوئی چڑ پوے تاں چڑ پوے، اڄ ٻولیا سچ زبان اے، قسم قرآن۔ ویڑھاوا جيڪو ڏون ڪون وڙهاوي، او شمرات اے، شيطان اي، قسم قرآن۔ جيڪو سر نه وڃاوي قمبراڻي، اهو نهين نادان اي، قسم قرآن۔ وڃ ڪانگ ڪرين ٻولي ٻٻر به سانگي تي. وڃ ڪانگ ڪرين ٻولي ٻٻر به سانگي تي. نيٺ يار نڪل آسئي وو ڪم ڪار دي سانگي تي. پار پتا ٻڌائيس جو مان تنهنجي محبوب کي سڃاڻان ڪيئن، نياپو ڪيئن ڏيان؟ ڪانگ کي عرض ڪيائين، رنگ دا ہے صفا ڀورا هو، سن سلٽي ڳاڙهي. رنگ دا ہے صفا ڀورا هو، سن سلٽي ڳاڙهي. ڪر شوق ڪڌن جاني وو ملهه زور مهانگي تي. ڪر شوق ڪڌن جاني وو ملهه زور مهانگي تي. وڃ ڪانگ ڪرين ٻولي ٻٻر به سانگي تي. ڪانگ کي احساس ڏيارائي پيو، محبوب کي وڃي چئجانء، عزيز الله چانڊيي جو حڪم، ٻڌائجانس ته بيمار ٿي پيو آ تنهنجي جدائيء ۾. ڪيئن عرض ڪيائينس؟ دلدار ڪون وڃي آکين، ڊاڪٽر ڏي چوا ڳئي. دلدار ڪون وڃي آکين، ڊاڪٽر ڏي چوا ڳئي. بيمار تيڏا عاشق ڪلهه شام دا ٽانگي تي. بيمار تيڏا عاشق ڪلهه شام دا ٽانگي تي. اسیر گوڑے۔ کوئی پاݨی وے نہ پیتا، وے کوئی پاݨی وے نہ پیتا، تیرے وچ رب ݙٹھی وے اساں سجدہ وی تاں کیتا۔ رنگ دا ہے زمانہ پورا ہو، سن سلٹے گانے، در شوق کدھر جانیو مل زور مہانگے نے۔ در شوق کدھر جانی مل زور مہانگے نے۔ ونڄ کانگ کوں ونڄ، دلدار کوں ونڄ آکھیں۔ یامین دا اے نیاپا کر یاد نہ ݙیسی جے۔ یامین دا اے نیاپا کر یاد نہ ݙیسی جے۔ یامین دا، یامین دا، یامین دا، یامین دا، یامین دا نیاپا کر یاد نہ ݙیسی جے۔ محشر چ تھیسیں دانہیں رب کڑکے کانگے۔